شڪر آ دوست تنهنجي دعوت ۾ اچي ڏاڍي خوشي ملي. الله تنهنجي روزي ۽ تنهنجي گهر ۾ برڪت عطا فرمائي. شڪر آ منهنجا دوست. تنهنجي شادي تي گڏ ٿي ڏاڍي خوشي ٿي آ. اڄ ماني کائون ٿا. دوست جيسيتائين تون نه چوندين ايسيتائين مان ڳالهائي ڪونه سگهندس. چلو ڏسون ٿا حبدار ڇا چوي ٿو. تو مان اها ئي اميد هئي دوست اها ئي اميد هئي. ٻڪري ڄاڻي ٿي ته گاهه ڪٿي آهي. گاهه جا ويسا ڪاٿي آهن ٻڪر ئي ڄاڻي ٿو. اٺ الڳ الڳ رستا سڃاڻي ٿو. لومڙي پري کان پهاڙن جي خوشبو سڃاڻي ٿي. گهوڙو سنهي ۽ ٿلهي جو فرق سمجهي ويندو آهي. منهنجو دوست ڄاڻي ٿو ته درد ڇا ٿيندو آهي. ڪڏهن ڪاٿي ڪنهن کي ڏک ملي ڪير ڄاڻي ٿو. هاڻي مان موقعو ڏيان ٿو پنهنجي فنڪار شاعر کي. دوست ڪيڏو سٺو آ شاعر خوب ڄاڻي ٿو. دوستو شاعر سٺو آ ٻڌڻ جي اجازت ڏيو. بد نظرن کي ۽ نظرن کي الله تباهه ڪري. ملڪ سدا خوش رهي قائم ۽ دائم رهي. هميشه قائم ۽ دائم رهي. حبدار ته سٺا لفظ استعمال ڪيا. هاڻي اسان فنڪار جو آواز ٻڌڻ چاهيون ٿا. ٺيڪ آ منهنجا دوست عرفان. سونهن تنهنجي سنگيت جهڙي آ، گفتگو تنهنجي لوڪ گيت جهڙي آ. ڀت تي هٿ رکي مون پت ڪري، منهنجا دوست مون لاء مسيت جهڙي آ.